دراہ بات ئے دوستاں، ریڈیو زرگوات ءِ برنامہ رژناپ ءِ تہا وش اتک ئے۔ دیوان ءِ سرحال انت آئپوسسٹ۔ امیت کناں شما درست وش ءُ جوڑ ئے۔ تو شپچر ئے، رژناز ئے۔ اے بتلے ءَ کہ گوشگ بو۔ شمئے تہا کسے ہم پہ شہرگشتی چہ وتی ہونڈ ءُ بنجاہاں در ایت، دمک، در، دیوال، ہمے دابیں شگاناں ژنگاں۔ بن اصل ءَ اے شگان نہ آں، اے پنت آں کہ زمانگے گوشگ بوتگاں، پدا رواج گپتگاں۔ لہتین ءَ اشانی کارمرد رہبند پہمتا ءُ ہمیشان ءَ وتی وشگپیں زند ءِ بہار جوڑ کتا۔ ءُ دگہ لہتین ءَ پہ دپ وشی ءُ چمدزی اے بتل بس گوشتگاں، داں مردمے ہجالت بہ بی یا جند ءِ سبکیں کارستا گوں ہمراہ عیباں ہمے دابیں بتلے چیر بدنت ءُ دیم ءِ مردم لاجواب بہ بی۔ بلے باز براں چش ہم بی کہ ہمے بتل، ہمے ہبر ءُ دزیں ہنر سرا توک باں۔ بیا مرچی انچیں دنیایے سیلا درکپیں کہ مدتے ءَ ما یا مئے بہشیز ہمانگو گشتگ۔ بوت کاں اے سپرا گپ گپا مئے جیڑہ ءِ توجیل درئے یا وتی بے ہال کتگیں نیکی گیر بئے یا وتی جند یا کارستے یا پجاروکی درا بہ بی۔ تو شپچر ئے، رژناز ئے۔ نا، اے بری اے بتل پہ لاجوابی کارمرز نہ بو۔ اے بری ایشی ءَ را یک مانائے، یک بزانت ءُ مطلبے یا سوبے است۔ شمئے تہا کسے ءَ گالبند کچک مجال اشکتہ؟ من بئی ایشی ءَ را باز جاہ اشکناں۔ وانگ جاہاں، روتاکی دپتراں، لبزانکی تاکبنداں، کتابجاہانی دیواناں، ہر جاگہ ءَ۔ بلے بیا کہ دوشی ما ایشی ءِ مانا ءَ آشنا بوتاں، پرچا کہ دوشی اولی براں اے گالبند شریں جاہے ءَ کارمرز بوت۔ اصل ءَ قصہ چوشیں کہ مزنیں مدتے بی پیرک اے آپ ہندا نہ بوتہ۔ دوشی ما اوتاگے ءَ دچار کپتیں۔ دیوان ات، چاہ ءُ مشکرائی ءَ۔ ہمے مشکرائیانی میان ءَ جتا جتائیں روشتانی بتی جہل ءُ برز بوان اتاں۔ ءُ گڈسرا بازینے ءِ بتی بند بوتاں۔ پیرک ءَ وتی ٹارچ روک کو، بتی مرتگیں مردے ءِ گن گیگجاہ ات، گڑا گوشگا لگے، کماش، تئی اردانی شرتریں سامان ہمے ٹارچ ایں کہ ترا کنڈ ءُ بیٹاں رکینی۔ وگہ ناں تئی وڑیں کماش پہ درمان نہ رپتگاں۔ ششت ءُ شودا ہم منی دل ءَ جنجالی ئے۔ پیرک ءَ ٹارچ کشت۔ گوں مرد ءَ گوشگا لگے، جن پہ چفیا ءُ سنگ پہ افیا دور نہ بی۔ مشکل ءُ جنجال پہ آسانی دور نیاہاں۔ پر آہانی آسان کنگا توجیل سازگ لوٹی۔ نوں کہ تہاری پدا تئی سرا نازل بوتا ءُ بتی ات بند ایں، پہ وت بساز توجیلے۔ تہاری ترسا مرد ءِ دپ بنداں لگوشت۔ وہدے گپے نہ رست، گڑا دپ ءَ در اتک، واجہ، شپ ءِ اے پاس ءِ نام چی ایں؟ پیرک ءَ ٹارچ روک کت ءُ گوشت، شپ ءِ اے پاس ءَ گوشاں کچک مجال۔ دیوان یک گالبندے ءَ پروشت ءُ پدا من ءُ پیرک ایوک بوتیں۔ دوستاں، دگہ گالے ہم ما باز جاہ کارمرز بوگ ءَ گندیں، کوٹک۔ جی ہو، کوٹک۔ اے گال ءَ گیشتر سوشل میڈیا ءَ ہما وہد ءَ اشکنئے، وہدے تو کسے ءِ ردیاں شون بکنئے ءُ آئی ءَ را بے ریا ءُ رو آئی ءِ راستہ بگوشئے، گڑا اے گال ترا وش اتک کن۔ مرچاں اے گال ءَ انچو دیمروی کتا کہ ایشی ءِ زگریں شکل ترا بلوچ جنگل ءَ گندگ ءَ کیت۔ جی ہو، بلوچ جنگل ءَ۔ تو وتی مانا بکن۔ آ چطور؟ بیا گوشاں گوں۔ چار راہی ءَ لہتے مردم یکجائی ءَ ناچ ءَ۔ مردے ناچ نہ زانت، گڑا دل ءِ سوک ءَ کوکارے کت کہ بلوچ بہ بئے ءُ وتی ننگ ءَ پاریز ئے۔ ناچیانی تہا یکے جواب گردینت، ننگ ءَ ما پاریزیں، تو جنگ ءَ پاریز۔ مرد گراگے بوت ءُ بال کت۔ گراگ بوگ ءُ بال کنگ ءَ پد مرد ءِ سر کلیریں درچکے ءِ ساہگ ءَ کپت کہ روچ ءَ ٹنگ ٹنگ کتگ ات۔ چندے کسان ءُ مزنیں ہونڈتاں ءُ چندے کلیری لب۔ آئی ءَ لوٹ ات لبے ءَ چم بجناں۔ مشکے ءَ چہ ہونڈ ءَ سر کش ات۔ واجہ، وتی رب ءِ دوستی ءَ چداں برو، وتی راہ ءَ گر۔ آ زہر گپت۔ اے کلیری لب، اے ساہگ زاناں تئی پتیگاں؟ مشک ءَ ہچ نہ گو۔ بلے آ دگہ ہونڈاں ریشگوکاں سر کش ءُ پسہ ءَ گوشت، ہو، اے کلیر، اے ساہگ مارا چہ پت ءُ پیرکاں رستہ۔ آئی ءَ گوشت، گڑا شما ہم ہمے سرپد بہ بئے کہ اے جاگہ منا ہم چہ پیرکاں رستہ۔ برز ءَ شاپی کروسے نشتگ ءَ، آئی ءَ کندان ءَ گوشت، من وتی زند ءَ اے ہبر اش نہ کتہ کہ مشک ءُ ریشگوکاں گراگیں چک است۔ اگاں واقعی جاگہ تئی پت ءُ پیرکانی، گڑا بزاں تو کوٹکے ئے۔ مرد ءَ ہما دمان ءَ گراگ ءِ پوست لگوشت، چمپل دستا کتاں ءُ پاد سرا در شو۔ دوستاں، اے وڑیں جوریں جوابانی سرا کندگ ہم کئیت ءُ گریوگ ہم۔ مئے بلوچ چاگرد ءِ تہا اے جاور ودی پرچہ باں کہ اے پیمیں تہلیں راست ءُ حیران کنوکیں جیڑہ ءُ ندارہ دیما کاینت؟ پدا ما تشے پشل ہم نہ بیں۔ ما بے حیائیں، ما منافقیں، ما چمجہلیں۔ یا ہمے ہاترا کہ ما بس وتا، وتی گپا، وتی لیکہ ءَ ارزشت دئیں۔ یا ہمے ہاترا کہ ما وتا ابید آ دگراں پوچک ءُ بے مقصد سرپد بیں۔ یا ما وتی گمان ءِ تہا پہ وت ہما جاہ ءُ مقام گیشینتا، وتی دلا وتا اے بیسہ داتا کہ نی من بروبراں، ما وتی جاہ گپتا۔ ہمے وتساچیں بستار ءَ مارا زانگ شود ءُ کور کتا۔ اے جستاں، او، ایشانی جواب شوہازگی انت۔ تو شپچر ءِ رژناز ئے۔ اے بری ہم اے بتل پہ لاجوابی کارمرز نہ بو۔ اے بری ہم ایشی ءَ معنی است، بزانت ءُ مقصدے است۔ منا پہ زور سنگتے است، آئی نام بلوچ چاگرد انت۔ جی ہو، بلوچ چاگرد۔ من باز سرپد کو۔ بابا، ہر جیڑہ ءَ دور مکن۔ وتا ہمک کسا گوں مپیڑا۔ منی گپے نہ زور۔ گوشتی، من سردار زادگے آں، من میرے آں، من واجکارے آں۔ من ہمودا اوشتاں، چمودا رد قطار باں۔ و من ہبرزانت و بودکارے آں۔ اچ من ہچ چیز ءَ ہچ کس باج نہ بارت۔ من ہچ نہ گوشت۔ بس آئی چم چارتاں۔ یک روچے من دیست، زانشی، علمی ملنگے آئی دیما اوشتاتگا و آئی جہل و برزیں گپاں ساکمی گوشدارگا و آئی اوڑی سرا بچکندگا۔ ساعتے نگوستگا کہ گپ گپا ملنگا آئی پیشانی رگے ژپت۔ چار رگی عیبے نہ ایں، بدبہتی ئے۔ تو لوٹے بدبہت مباں و بات مکپی، گڑا وتی اصل رگا درگیج و ہمائی پہاز داں چک و نماسگاں وش نام ببے۔ پدا آئی زبانی ژپت و گوشت کہ ہبرزانتی ہنرے، کوکارے نہ ایں۔ تو لوٹے بے ہبر مباں، توار مکپی، گڑا وتی اصل حدا شوہاز و ہمائی مگوز داں پشت در پشت بے توار مبے۔ پدا پونز ژپت و گوشت، نامداری شرپے، تر و شاپے نہ ایں۔ تو لوٹے بے نام مباں، گڑا وتی پونزا جہل کن داں نسل در نسل شرپدار ببے۔ ملنگ ءِ روگا پد آئی تکے جا، بلے سر برزا وتی دیمے کپت، ہجالت بوت و گوشتی، ٹھڑے۔ ما ہچ نہ گوشت، ما بس آئی چم چارتاں۔ ہمے میان ءَ ما بازیں بتل، گال و گالبند اشکتگ۔ کچک وکی، کاروان وتی راہا رو، کیہر، کوٹک، سربرا تیناں تنالو، چیرگا مات تچاں، بگا، بے آپ۔ دور دمکے ءَ کہ گوشگا، تو شپچرے رژنا ازے۔ من جواب گردیں، تو شپچر چہ رژن پہریز۔